دوسرے دن فندہ پھر چلا جاؤں
دیر والے دا او کل والا جذبہ نہیں ہوے گا شام پھر دے دے دو چار دفعہ جاوے او تے کہے او تے چسکا ہی پہ گئے روز ہی کوئے تے آ جندا ہے اللہ فرماتے تو تری چار دفعہ جاوے تے اگلا نفرت کردا ہے میرے کول نہ آویں تے مینوں اے گل چنگی نہیں لگدی میں تو خزانے تیرے واسطے کھولے نے آ میرے خزانے مکن والے لوگو اپنے رب دے دروازے تے جھک جاؤ منگیا کرو اپنے رب کو اللہ بڑا ہی کریم ہے اللہ بڑا رحمان و رحیم ہے نبی کریم سرور عالم صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں اللہ دی رحمت اس انتظار وچ رہندیاں نے کہ میرا بندہ کدوں منگے تے میں اُتے چوری بھر دیاں سبحان اللہ میں اس کے اپنے کرم دی بارش کر دیاں سبحان اللہ اللہ دے محترم اسی وچ نصیب ہوں کہ ساڈا رب بھی کریم ہے ساڈا رسول بھی کریم ایک پاسے ویکھو تے کملی والے دا دروازہ ہے ایک پاسے ویکھو تے خدا دا دروازہ ہے کسی عاشق نے بڑے پتے دی گل کیتی وہ کہندا ہے ادھر ان کا دامن ادھر ان کا دامن ادھر ان کی یالی ادھر اس کا دامن ادھر ان کی یالی نہ یہ ہاتھ خالی نہ یہ ہاتھ خالی میرے کول مانگ میرے اگے سوال کر نبی اکرم نور مجسم صلی اللہ علیہ وسلم کی بڑی مشہور حدیث ہے سرکار فرماتے نے اللہ کی رحمت اس انتظار وچ رہندیاں نے میرا بندہ کدو میرے اگے چوری کھول لے کدو سوال کرے کدو منگے تاکہ میں اودی چوری پار دے اللہ تعالیٰ فرماتا ہے میرے بندے تینو پتہ ہی کوئی نہیں کہ میں کتنا بڑا کریم ہوں سبحان اللہ میں تینو ایسی جگہ تو دیا گا نا کہ تیرے بام و گمان کی بھی نہیں ہوگا تو ایک تو بھی مل سکتا ہے تینو پتہ ہی نبی پاک نے کسی آبی فرمانے نہیں میں جدو اے پڑھیا نا تو ایمان تے میرا ایسی لیکن یہ خیال آیا یہ کیویں ہو سکتا ہے پتہ ہی نہ لگے تے بندے کو رزق آ جائے وہاں مکمان کی بھی نہ ہوگی سنو حدیث پاک پہ چلتے ہیں اسی آپی کہتے ہیں میں جنگل گیا منو پیشاب آیا تو میں پیشاب واسطے ایک چاڑی دی دامن چ بہ گیا میں پیشاب کر رہی سا میری نظر چاڑی وال گئی چاڑی سوراخ سی سوراخ وچوں ایک چوہا نکلیا اودے منہ ڈیرا سی اونے میرے اگے آ کے رکھیا پھر سوراخ وچ چلا گیا پھر دوسرا ہیرا لے کے آیا پھر تیسرا میرے پیشاب کردیا اونے دس ہیرے میرے سامنے ڈیر کر سیابی سی نا حضور دا کہندا میں کون ہیرے چک کے جیب وچ پائے تے آکھیا پہلے حضور کولوں پوچھاں تے صحیح بھائی میرے تے نہیں یہ تے چوہا لے کے آیا کیا میرے واسطے جائز ہے کہ نہیں میں ہیرے جیب وچ پا کے تے مسجد نبوی چ حضور دی بات کر حضور صاحب جلوہ فرمانے رحمت عالم دا چہرہ جگ منا رہے میں سلام کر کے نبی کریم سرور عالم دے قریب گیا میں پوچھنا ہی چاہتا سا کہ یا رسول اللہ یہ جڑے ہیرے میرے چوہے نے دیتے نے یہ میرے واسطے جائز ہیں کہ نہیں
کہ میں اجے پوچھے نہیں کہ نبی کریم فرماتے ہیں اسی طرح رزق دیندا ہے جے میں تینوں دیتا ہوں سبحان اللہ سبحان اللہ حضور نے فرمایا کہ چوہے دے خونا وچ بھی رہے ہوئے سبحان اللہ سبحان اللہ تیرے بم گما دی بھی نہیں یہ ہیرے تیری نسلاں کول بھی نہیں مکدے آپ کا غریباں نو دے یتیماں نو دے مسکیناں چ وڈ تینوں اندازہ نہیں انہاں دی قیمت کی جدو وہ دین پہ آوے تے پھر یہ نہیں دیندا کہ بندے دے وہم گمان چ بھی نہیں ہوندا اصل تے انہاں دروازے تو منگنا چھڈ دیتا ہے اج بھی منگیے تو اللہ کرم دا دروازہ کھلا ہے اللہ فرماندا میں جھولی بھرن واسطے تیار ہاں میرے بندے آ میرے کول آ جڑا قریب نہ ہو میری عمر بزرگ گئی میں نے تجربہ زیادہ ہے اس کا اللہ کے دروازے تو منگو کیونکہ وہ بہت بڑا سخی ہے وہ بہت بڑا نجبا ہے نبی کریم نے کی بشارت دی تھی فرمایا من بنا للہ مسجدا جیڑا بندہ اللہ کی مسجد بناتا ہے من بنا للہ مسجد اللہ دی رضا واسطے مسجد بناتا ہے بنا اللہ لہ بیتا فی الجنہ نبی کریم فرماندے نے او دے بدلے جنت وچ اللہ او دا گھر بنا دیندا ہے سبحان اللہ یارو کتنی عجیب بات ہے ادھر بندہ رب دا گھر بنا رہی ہے ادھر رب بندے کا گھر بنا رہی ہے میں نہیں کہندا رسول فرماندے نے من بنا للہ مسجدا بنا اللہ لہ بیتا فی الجنہ ادھر اللہ دا گھر بن رہی ہے ادھر بندے دا گھر بن رہی ہے اسی جدو گھر بنانے ہاں سانو بڑا کچھ کرنا پیندا ہے بڑا کچھ پیپر پر بجنے پیندے نے لیکن جدو اللہ کوئی شے بناوندا ہے وہ کیویں بناوندا ہے انما امرہ اذا اراد شیئا ان یقول له کن فیکون سبحان اللہ اللہ کسی چیز نو بنان دا ارادہ کردا ہے نا کہ اللہ اتنا ہی فرماندا ہے کن ہو جا بس وہ چیز ہو جاتی ہے سبحان اللہ اودے کرم نال کتنے گھر اساں بنائے نے اور اودے بدلے اللہ نے ساڈے گھر کتنے بنائے او بھی جنت وچ نبی اکرم فرماندے نے تو پتہ ہی کو نہیں اللہ نے جنت بنائی کیسی رحمت عالم فرماندے نے جنت میں ایسی ایسی نعمت نے بندہ حیران ہو جائے انہوں نے تذکرہ سن کے رب نے بندیاں واسطے کی نعمت تیار کی اور سب تو ایک بڑی نعمت جو بندے کو ملنی ہے نا قیامت والے دن وہ رب کا دیدار ہو اللہ پردے چکے اللہ امام حسین بچے لٹا رہے نے گھر لٹا رہے نے بچے ذبح ہو رہے ہیں آواز آئی شہزادے منگ کی منگنا عرض کی بھی مالک بس تیرا دیدار کیا میں اے شاہ حسن خوبان دیدار کرنا دو گے بن کر فقیر تیرے در پہ صدا کرے دیدار کرنا دو گے بن کر فقیر تیرے در پہ صدا کریں گے لگتے جگر تو تم کو ہم دے
چکے ہیں پہلے ایک جان بچ رہی ہے وہ بھی فدا یار دا ایک جان باقی وہ بھی قربان کر ایک جان بچ رہی ہے یا اللہ اسی اپنی جان بھی نثار کر دیں نبی کریم فرماتے ہیں قیامت والے دن نا اللہ اپنے بندیاں نو ایک دن دیدار کرے سبحان اللہ اور دیدار دیاں مختلف منیاں سبحان اللہ اللہ اکبر آواز آئے گی اج فلاں بازار تے اللہ دیدار کرے سبحان اللہ اج فلاں جگہ تے اللہ دیدار کرے سبحان اللہ دیوانے دوڑ پہن کے رب دی جھلک ویکھن سبحان اللہ اللہ تعالی جدوں اپنے چہرے اقدس تو پردہ ہٹائے گا اللہ اکبر جلوے ہی جلوے بکھر جائے اللہ فرمان گے میرے بندو تسا مینوں ویکھ کے خوش ہو یا اللہ بڑے خوش ہے اللہ فرمائے گا چلو پھر میں اعلان کرنا ہے اے دیدار ہر ہفتے کرایا جائے گا دیدار دیا محفل ہوں گی قیامت پہ سو روپے جائے گا آج اس بدار دیدار ہوئے گا آج اس بدار دیدار ہوئے گا کوئی جنت دی طلب نہیں رکھے گا صرف دیدار دی طلب ہوئے گی خبر جنت اندر دل نہ لکھے کی پتہ ہے تیرے دیوانے خبر جنت اندر دل نہ لکھے کی پتہ ہے تیرے دیوانے بڑا اللہ اکبر کبیرہ حضرت بلال رضی اللہ تعالیٰ نو نبی کریم سرور عالم دے غلام نے حضرت بلال حضور دی بارگاہ چ عرض کردے نے یا رسول اللہ یا حبیب اللہ میں تے دن وچ کئی کئی واری تھانوں نہ ویکھاں نو مینوں تے کہیں نہیں آؤں گا تے جنت وچ تہاڈا دیدار نہ ہویا تے مینوں تے جنت دی مزے کوئی نہیں خبر جنت اندر دل نہ لگے کی پتہ ہے تیرے دل آکھا مینوں تے بھی مزہ آئے گا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے حضور دے بڑے پیارے صحابی نے حضور دے قریب آیا اور قریب آ کے حضور دے سامنے بیٹھنا تے ٹک ٹکی لگا کے حضور نو ویکھیا رہنا رخ مصطفیٰ جو کتاب ہے جو محبتوں کا نصاب ہے یہی میرے پیشے نظر رہے یہی رات دن میں پڑھا کروں نبی اکرم نور مجسم صلی اللہ علیہ وسلم کے غلاموں حضرت ابو ہریرہ حضور دے سامنے بیٹھ کے حضور نو ویکھدے نے صحابہ کہندے نے ایڈا پیار نبی پاک نال ابو ہریرہ اکھ بھی نہیں چمکدے سبحان اللہ چمکارا بھی درمیان جی رکاوٹ پیدا نہ کرے ایک دن نبی کریم نے فرمایا ابو ہریرہ جی آقا یہ جڑا روز روز نہ ملنا ہوندا ہے نا ایدے وچ محبت گھٹ جاندی ہے ودی نہیں پر روز روز ویکھنا روز روز دیاں ملاقاتاں اگر وقفہ پا کے ملے جائے پھر محبت ذرا بدھ جاتی ہے لوگ یہ کیتی آقا میرے بات سے کی حکم فرمایا تو اج ملے نا اور کل نہ ملی پرسوں آ کے ملی پھر میں کی تیرا جذبہ کتنا بدھ جائے گا حضور دا حکم سن کے ابو ہریرہ اٹھے تے مسجد نبی دے ستون جفا پا کے چیخا مار کے روڑ لگ پئے سبحان اللہ امام الانبیاء نے فرمایا ابو ہریرہ کیوں پیا رونا ہے آقا تسا فرمایا نا ہن پرسوں ملی کل نہ ملی مزہ زیادہ ہوئے گا یا رسول اللہ میں کئی کئی باری نہ ویکھاں مینوں چین نہیں آوندا میں پیا سوچنا ہے کل دا دن کیویں گزرے گا تہاڈے بغیر تے مینوں چین نہیں آئے گا یا رسول اللہ نہ ویکھاں گا تے دن میرا کیویں گزرے گا یا رسول اللہ میں تے چاہنا ہے ہر وقت تاپ دیاں جلویاں چ گم رواں یا رسول اللہ میں آپ دا دیدار کردا رواں کردا سونیا ہر ویلے تینو کول بٹھا کے لگدا جی کردا سونیا
آقا منو دیتے آن نہیں ہوں گا بغیر دیکھیاں جے میں مر گیا تی آقا پھر کی بنے گا نبی کریم نو پیار آیا حضور اٹھے نبی پاک نے جفے دلے لیا مستہ چم کے فرمایا سرنا تیرا جدو دل کرے تو آ جایا روایات میں چاہتا ہے نبی کریم تشریف فرما سن مسجد نبوی ایک دیوانی اور پاگل عورت دروازے سے آ کے کھلو کے نا تے نبی پاک نو اشارہ کر کے کہندی ہے اڑے آؤ صحابہ کرام نو بڑا غصہ آیا بھائی تے پاگل ہے اینو پتہ ہی کوئی نہیں کدے نال گل کر رہی ہے اشارے نال بلا رہی ہے لیکن حضور دے سامنے بولن دی ضرورت نہیں سی حضور اٹھ کے دروازے چلے گئے کرن لگی ایتھے نہیں او باہر آو ذرا اوتھے گلی چ کھلو کے میری گل سنو نبی کریم چلے گئے سخت گرمی ہے حضور نے پیر بھی جوڑا بھی نہیں پایا تپ دیا نے تپ دے پتھر حضور کھلوتے وہ بڑی دیر حضور نہ گلا کر دی رہے کافی دیر تو بات کہندی ہے میں جاواں فرمایا تیری مرضی چلی گئی سیدنا فاروق گیا تو بڑے جلال والے آپ نے آکھے یا رسول اللہ یہ تے پاگل عورت یہ گل تو سن لے کوئی نہیں کہ تھانو اشارے نال بلا کے دی تے باہر کھڑا کر لیا دھوپے تے آگا تھی ننگے پیر دھوپے دھوتے رہے کتنی تکلیف ہوئی اس پاگل دی سن دے ہی کو نہیں یہ کو متھے نہیں لاندا رحمت عالم دی آسو نکلائے فرمایا عمر بقول تیری دی کوئی نہیں سن دا تے یہ میں بھی نہ سنا تے پھر کون سنا فرمایا میں نہ سنا تے پھر کون سنے گا بڈی چل پئی نبی کریم سرور عالم نے فرمایا بی بی مڑ کے ویکھ دیے حضور نے فرمایا جدو تیرا دل کرے تو آ جایا کرے میں سنا گا تو سنا دی روی ایسا رحمت والا نبی ایمان نہ دسو کسی نو ملے نہیں ملے رحمت عالم کریم نے لجپال نے رعوف الرحیم نے امام الانبیاء سرور عالم دے غلامو اپنے رسول نال وفا کرو اور وفا کرنا حضور کو سیکھو کہ حضور نے کیویں وفا کیتی اپنے دوست امام الانبیاء سرور عالم صلی اللہ علیہ وسلم دے امتیو تسی خوش نصیب ہو کہ تساں اے اللہ دا گھر بنایا ہے میں بڑی خوشی ہوئی لطف آیا دیکھ کے خدا دا گھر تساں اینج بنایا ہے جویں اے دا حق سی بے شک جس بھائی نے جگہ دیتی ہے اللہ تعالیٰ انہوں نے رزق مال جان اولاد برکتہ پھلا پھلا جنہوں نے سارا پیسہ لا کے مسجد بڑھوائی اللہ انہوں نے بھی جنت بھی اللہ تعالیٰ مقام کا تسی جڑے آئے ہو اسی آج مل کے اللہ دے گھر کٹے ہوئے ہیں جمعہ تو مبارک دا افتتاح ہے جمعہ مسلمانوں دے جمع ہونے والی جگہ اسی سارے آئے کیوں آئے جی اج جمعہ دا افتتاح ہے افتتاحی تقریب ہے اللہ فرماتا ہے یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعۃ فسعوا الى ذکر اللہ سبحان اللہ ذلکم خیر لکم ان کنتم سبحان اللہ ایمان والو جدوں تھانو اللہ دے ذکر واسطے بلایا جائے تے دوڑ کے آیا کرو رب دے گھر وچ دوڑ پہ کرو اللہ تعالی فرماتا ہے سارے رشتے چھوڑ کے رب رسول والا رشتہ قائم رکھو انہوں پتہ ہی کوئی نہیں اللہ تھوڑے دے کتنا کرم کرے گا اللہ کتنی مہربانی کرے گا اے مسجد اللہ کا گھر ہے
اور ایدی افتتاحی تقریب بھی تصیب کرتے ہیں میں اپنے عزیز جناب بابر صاحب نو صوفی سید محمد صاحب انہا دی عزیزہ نو اور اس مسجد دی جملہ انتظامیہ نو مبارک بات پیش کرنے نام پڑھ کے میں نو ٹھنڈ پہ گئی کے لیے کہ جامع مسجد سلطان سلام دا کرے گی ایوبی ایک واری پھر فلسطین دی زمین دس گئی پھر رہی گی اللہ سیدنا فاروق آدم جدو بیت المقدس فتح فرمایا کہ مدینہ پاک تو حضرت بلال نو نال لے گیا ساری زندگی حضرت فاروق آدم نے حضرت بلال کو بلال نہیں آکھیا وہ میرے سردار وہ میرے سلطان وہ میرے صاحب لوگوں کہنا نہیں ہے اب شی غلام ہے دوسری انہوں صاحب فرمایا تنہوں پتا کوئی بھی کملی والے دی نظر مجھے دار کی بچا فاروق کی آدم فرما دینے میں نے چنگی طرح یاد ہے جنہوں مکہ پتا ہویا نبی کریم اٹھنی تے سوار میں حضور مکہ داخل ہوئے امام الانبیاء دی اٹھنی جا رہی ہے نبی کریم سرور عالم صلی اللہ علیہ وسلم بیت اللہ دے سامنے جا کے اٹھنی نو روکیا حضور نے فرمایا اے نا بلال بلال کتے جی لجبال آقا میں حضور بلال مکہ فتح ہوئے مبارک ہو گئی حضرت بلال رو کے کہتے ہیں لج بالا کا مکہ فتح ہوں دی پہلی مبارک مینو پہ دے دے ہو صدیق اکبر نہیں دیتی فاروق کیا نہیں دیتی عثمان غریب نہیں دیتی حضرت علی نہیں دیتی مینو مبارک دے رہے ہو فرمایا بلال تیرا حق بنتا ہے یہ وہ شہر پتا کیتا ہے جتھے تینوں کنڈیاں تے گسیٹیا جاتا سی تیرے ہتھاں پیراں وچ لوہے دیاں دیکھاں ڈھونگیاں جاندیاں سن اے بلال تیرا حق بنتا ہے کہ میں تینوں مبارک دیاں مبارک ہوویں آقا لجپال ہونا کریم ہو نبی کریم نے فرمایا بلال کی یاد کرے گا کس کریم نال واسطہ پی ہے ذرا چڑھ جانا کعبے دی چھت تے کھلو گی سبحان اللہ واہ واہ سبحان اللہ تاریخ میں اے منظر بھی نہیں ویکھیا سبحان اللہ حضرت بلال رسے پکڑ کے کعبے دی چھت سبحان اللہ نبی کریم خود اٹھنے پہ تھلے سیر بھی نہیں پہنچے صحابہ تھلے حبش کا رہن والا کعبے دی چھت حضور نے فرمایا اذان پڑھ سبحان اللہ انگلیاں اٹھا کے کن تے رکھیاں حیران ہو کے سجے کبھی دیکھن لگ پئے فرمایا پڑھ آقا کیویں پڑھا فرمایا جی میں روز پڑھتا سی اینج پڑھ آقا ہی تے پریشان میں مدینے دے اذان پڑھی موکا بے وال کیتا بدر وچ اذان پڑھی موکا بے وال کیتا اوز وچ اذان پڑھی موکا بے وال کیتا رستے چ اذان دتیاں موکا بے وال کیتا ہن کعبہ میرے پیراں تھلے کر دیتا جے میں منہ کڑے پاسے کراں رحمت آدم نے مسکرا کے فرمایا بلال کتھے اذان پڑھی موکا بے وال کیتا ہن کعبے تے کھڑو کے منہ محمد وال کر دے کیونکہ میں کعبے دا دیتا ہوں محمد اچھا میں عرض کر رہا تھا حضرت فاروق آدم جدو بیت المقدس فتح کرنے واسطے گئے تے حضرت بلال نو بھی نال لے کے حضور دوبارہ حضرت بلال نے اذان دینی چھوڑ دیتی سی
مجبور کردے سن تے فرمانے سن نہیں کہ میں اذان دیندا سن تے قبلی والا صاحب کہتا سن ہن یار سامنے کوئی نہیں تے میرے کو اذان نہیں دیتی جاندی حضرت فاروق اعظم نے فرمایا بلال جی میں جناب گزارش کرنا چاہنا کدے قبول کر دو جناب فرماؤ مدت تو یہ بلال تہاڈی اذان نہیں سنی اج وہ اذان ایک باری پھر سنو بیت المقدس پتا ہونا والا ہے میں وہ اذان پھر سننا چاہتا ہوں حضرت بلال رو کے کہنے لگے حضرت تھوڑے نال پیار اتنے آپ تسی اتنے مہربان ہو کہ میں انکار نہیں کر سکتا بہرحال میں کوشش کراں گا لیکن اس طرح کی اذان تے شاید میں نہ دے سکا لیکن میں کوشش کراں حضرت بلال نے اذان پڑھی گونج اٹھیا بیت المقدس دا علاقہ حضرت بلال اذان دیتی فاروق اعظم نے سینے نال لایا پیار کیتا حضرات خدا کرے کہ اج پھر کوئی فاروق اعظم دی آستین سے آ جائے کوئی صلاح ایوبی جیسا پھر آ جائے تے بیت المقدس دی مائیاں تے بہناں تے بچے انتظار کر رہے ہیں ساڈے حکمران بزدل ہو چکے سن ساڈے حکمران دین تو دور ہو چکے نے ساڈے حکمران اپنی کرسی بچا رہے ہیں انہوں نے کوئی فکر نہیں کہ وہ بچے کی کہہ رہے ہیں وہ معصوم بچے کہنے نے ساڈیا لاشاں ویکھ کے بھی کسی نے خیال نہیں ہوتا سانو تے روٹی دین والا ساڈیا تے لاشاں دے ٹکڑے ہوئے پئے نے جنازے گنے نہیں جاندے کتنی لاشاں بچیاں دیاں پئیاں وہ جو رہ رہے ہیں مدینے میں کوئی ان کو جا کے یہ دے خبر وہ چلی ہے آقا آبیاں کے چمن حضور کا اڑ چلا یا رسول اللہ ایسی آنے رہی ہیں واقع پئیاں نے کہ تو اڑا چمن اڑتا جا رہے ہیں یا رسول اللہ مہربانی فرماؤ کرم کرو ایک نگاہ پھر واقع فلسطین پر فلسطین دے بچے بچیاں او معصوم تہاڈی انتظار وچ نے اے مدینے والی امت دے حال تے رحم کیتا اللہ تعالی حضرت سلطان صلاح الدین ایوبی رحمۃ اللہ علیہ دا فیضان جاری رکھے اللہ فاروق اعظم دا فیضان جاری رکھے اللہ انہاں دی جوئی دا کوئی سامان مہیا کرے اللہ مسلمانوں نو ہر میدان وچ کامیاب کرے لا عزت دے وے میں نے اپنی ہمت تو بڑھ کے کچھ عرض کیتا میں سمجھنا ہے کہ یہ بہت بڑی بات ہے کہ اسی اللہ کے گھر میں موجود ہوں اللہ برکت رحمت عزت عظمت عطا فرمائے مال جان اولاد وچ اللہ برکت میرے بھائی جناب غلام مجتبی فاروقی صاحب یہ تھوڑا پروگرام لائف چلا رہے جتنے جتنے دنیا فیس بک جا رہی ہے نا اتنے اتنے اس وقت یہ پروگرام نشر ہو رہے ہیں دیکھ رہے ہیں اور میرا ہر پروگرام ہے تقریباً لائف چلا دعا کرو اللہ انہوں نے رزق بھی مال جان اولاد بابر صاحب پرانے دوستوں میں چل رہی اور یہ پورا خاندان ہی گناہگار نے اللہ رب العزت بزرگاں دی قبراں منور کرے جڑے زندہ نے اللہ انہوں نے خوش رکھے بیمار نے اللہ شفا دے آخر دعوانا الحمدللہ رب العالمین.